جي ناظرين توهين ڏسي رهيا ڪرمي نيوز آئون آهيان اصغر علي ڪاتيار جيئن ته توهان کي ٻڌائيندو هلان ته مرشد ابو هاشم المعروف مٺل سائين بيان ڪندي فرمايو ته مرشد جي درگاهه جي ڏنگي ڪاٺي ڏسو چئو ته منهنجي اک ۾ ڦيرا مرشد جي درگاهه جي هر شيء صحيح آهي مرشد جي مسجد جو ادب ڪرڻو آهي مرشد جي مسجد جي در و ديوار جو ادب ڪرڻو آهي مرشد جي مسجد جي فرش جو ادب ڪرڻو آهي اچو ته ناظرين سائين جن جو مٺڙو آواز ٻڌي پنهنجو ايمان تازو فرمايون جي ناظرين. جي توفيق عطا فرمائي. منهنجا مرشد ڪريم فرمائيندا آهن ته پير جي دربار تي جيڪڏهن ڪا ڏنگي ڪاٺي ڏسو نه ڏنگي ڪاٺي ڪاٺي ڏوڙي پئي آ، ڦڏي ڪاٺي آ، چئو ته ڦير منهنجي اکين ۾ آ، مرشد جي هر شيء صحيح سلامت آهي. پنهنجي پير جي دربار جو ادب ڪيو، پنهنجي مرشد جي مسجد جو ادب ڪيو، مسجد جي در و ديوار جو ادب ڪيو، فرش جو ۽ ديوارن جو ادب ڪيو، مرشد جي هر شيء جو ادب ڪيو، جيترو ادب هوندو اوترو توهان نصيب پرائيندؤ، جيترو ماڻهو بي ادب هوندو، هتي مون اهڙا ماڻهو ڏٺا. اهڙا انسان ڏٺا جيڪي وڏا نيڪ صالح درويش هيا، وڏا صالح انسان هيا، اهڙا به ماڻهو هيا جن کي مديني واري سائين جو ديدار نصيب ٿيو هيو. الله ڪندو مرشدن جي اها نگاهه ڪرم ٿيندي جو هي اکيون مديني واري سائين جو ديدار ڪنديون. انشاء الله اهڙا ماڻهو به هيا پر مرشدن جو ادب نڪري ويو اڄ هن آستاني تائين تڙجي ويا نظر نٿا اچن اسان کي پرين پيارا هي منهنجي مرشدن جو هڪڙو خليفو هو جو مونکي نصيحت پئي ڪيائين اها ڳالهه مونکي ذهن تي ياد اچي وئي آ ته الله وارا ڪنهن کي تڙيندا ناهن درگاهن تان ڌڪاريندا ناهن نه ائين ڪندا آهن ته توهان هتان نڪري وڃو تڙيندا ناهن جيڪو بي ادب هوندو آ خود بخود تڙجي ويندو آ. الله وارا ته چاهيندا آهن ته دنيا وارا سڌرن، دنيا وارا اچن مديني واري سائين جو دين سکن، محبوب جي محبت سکن، لڄپال نبي جي الفت سکن، چاهت سکن، الله وارن جو منشور ۽ نظريو ئي اهو هوندو آ، پر جي پير جو گستاخ بنجي وڃي، بي ادب بنجي وڃي، ڀلي ڪيڏو به نمازي تهجد گذار هجي، نمازون اتي پيون هونديون، روزا اتي پيا هوندا، ائين تڙجي ويندو جو ڪل ئي ڪونه پوندي. منهنجا ادا جي تون ان ماڻهو چوندا آهن ته بزرگن جو فرمان آهي ته دنيا ڀلي رسي ڀلي رسي پر شل مرشد ڪڏهن نه.